بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ دے حوالے نال تہاکوں اے ݙسیسوں، اساں مونگی چھٹیندے پیوں کݨک آلی۔ مثلاً کݨک کٹیج ڳئی، راہوݨی تہاکوں پچھلے ولاگ وچ ݙسیا سے، راہوݨی تھی ڳئی ہے۔ ہݨ جیڑھا ہے نا، اساں پہلے روٹر مارے، کل روٹر خراب تھی ڳیا، ولا اوکوں بݨوائے سے، ولا مارے سے تے روٹر مکمل تھی ڳئے۔ ہݨ جوان بج چھٹیندا پئے تے اساں جیڑھا ہے نا، اتوں ݙو ہل مریسوں۔ اے ݙیہدے پیو، کل اساں روٹر سارا مار گھدے سے۔ اے سارا ٹریکٹر آیا کھڑے۔ فریم تیار ہے۔ لوکیں ہارویسٹراں لوا ݙتن۔ جوان ساݙا بج چھٹیندا ودے۔ اساں ولا ہک جیڑھا نا پہلے روٹر ہیں واسطے مارے سے تاکہ ݙیل نہ نکلے۔ اے ساݙی فریم لاتھی ہے، ٹریکٹر لاتھے۔ اساں اے ادھ تے چھٹ گھنسے تے ولا اساں جیڑھا نا پچھوں ہل ماری ہوسوں۔ انشاءاللہ اڄ مکمل تھی ویسی۔ ٻنے آلی مشین وی آئی لاتھی، اساں ٻنے وی کڈھیسوں اور نال، کیونکہ اے ساݙا سفر ٻہوں دور ہے، جنہی وجہ توں اساں سارا سامان ٹریکٹر تے لوڈ کر تے چا آئے سے۔ اے ساݙا جوان بج چھٹیندا ودے سے، روٹر تے اتوں بج چھٹیندے پیوں۔ اے گندم آلی کݨک دے اتوں جیڑھی ہے نا مونگی رہیندی ہے، او تھوڑی لیٹ تھی ویندی ہے تے ہیں پھیری تقریباً جیڑھے ہن نا ڄیٹھیاں مونگیاں۔ اے ساݙا جوان سے وچ 15 کلو فی بیگھہ جیڑھا ہے نا اساں مونگی چھٹیندے پیوں۔ کیونکہ پکی زمین ہیں واسطے رکھیندی ہے زمین۔ اے اساں نال جیڑھی ہے نا مشین چائی سے تاکہ ٻنے نال دے نال کڈھیسوں۔ ہک لیزر کروایا سے۔ زمین بالکل ݙو پتے ہن، بالکل کسی درمیان وچ ݙو پتے، 12 ویگھے دا جیڑھا ہے نا ساری زمین ہے 12 ویگھے۔ تے اساں مشین وی چائی سے، بج کسی رکھ ݙتے سے تاکہ اے اساں تہاکوں ݙکھا سڳوں، پر ہارویسٹر وی لڳا ودے۔ کیونکہ کݨکیں ہیں سال زیادہ ہن تے مزدور نخرے کریندے پن، ہر کہیں ہارویسٹر لا ݙتے۔ او چلدا ودے ہارویسٹر وی۔ اے ساݙے نال نال جیڑھی ہے نا ہارویسٹر لڳ ڳئی ہے۔ ہر پاسوں جلدی جلدی ہارویسٹر، تاکہ مونگی یا تل کاشت کر سڳن جلدی جلدی فصلاں، کیونکہ سہولیات ٻہوں زیادہ آ ڳئن، جنہی وجہ توں جیڑھا نا ہر کوئی جلدی کرن۔ جوان ساݙا شروع تھی ڳئے سئیں، اساں اوں آکھے سئیں میں بج اڳوں چھٹیندا، تساں بج نال دے نال ہل مریو۔ اساں ویندے پیوں ڄلدوں ہل مریندوں ہݨ۔ کیونکہ اے اڳوں چھٹیندا ویندی، اے نال جیڑھا ہے نا کم جلدی جلدی نبڑ ویسی۔ ایسے۔